کراس ریڈ دا کوبرا پڑ تے حاضر۔ پارٹی راشد میتلا، چوہدری ندیم، ملک یونس چھجڑا، میزبان پارٹی دا ݙاند بھائی کوبرا پڑ تے حاضر۔ میلہ بھائی سوہݨی والا جنگل۔ استاد راشد میتلا بمقابلہ شوکت ٹانوری، استاد وسیم بدھ۔ ݙاند بھائی مہر خورشید دا، پارٹی عباس ریڈ، استاد راشد میتلا۔ پڑ دا ݙاند بھائی مہر خورشید دا۔ ݙاند بھائی ریاض وسلی دا، پارٹی استاد راشد میتلا۔ ݙاند بھائی حاجی محمد سرہاݨی دا، ݙاند کجلا، پارٹی استاد راشد میتلا، عباس ریڈ، پڑ دا بھائی۔ ݙاند بھائی دبئی والا، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ۔ عبدالجبار دبئی والے دا۔ بھائی بچو بھٹی دا ݙاند لاجپال پڑ تے حاضر، پارٹی شوکت ٹانوری۔ ݙاند بھائی ریاض بھٹی دا، ارشد کھنڈوئے دا، پارٹی شوکت ٹانوری۔ شوکت ٹانوری کوں دستار بندی تے۔ استاد وسیم بدھ کوں دستار بندی تے۔ استاد منشی قبول کوں وی دستار بندی تے۔ ݙاند بھائی غلام عباس موہاݨے دا، پارٹی راشد میتلا۔ ݙاند بھائی خان محمد ڈھول، پارٹی بھائی راشد میتلا پڑ دا۔ تلے ݙاند بھائی خان محمد ڈھول دا، پارٹی عباس ریڈ، استاد راشد میتلا۔ خان محمد ڈھول دا تلے میلے دا پہلا جوڑ۔ اتے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا، ݙاند بھائی مٹھو، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ، چوہدری وکیل۔ ݙاند بھائی مٹھو آ ڳیا اتے۔ ݙاند بھائی مٹھو۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی خان محمد ڈھول دا۔ اتے ݙاند عبدالجبار دبئی والے دا، ݙاند مٹھو۔ تلے سوار راشد میتلا، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند خان محمد ڈھول دا، اتے ݙاند عبدالجبار دبئی والے دا، ݙاند مٹھو۔ تلے سوار راشد میتلا، اتے سوار وسیم بدھ۔ ݙاند بھائی مٹھو ون ہو ڳیا۔ آیا ݙاند مٹھو۔ مبارکاں بھائی شوکت ٹانوری، عبدالجبار دبئی والا مبارک۔ ݙاند بھائی مٹھو، مٹھو۔ عبدالجبار دبئی والے دا۔ بھائی شوکت ٹانوری، عبدالجبار دبئی والے، ݙاند مٹھو جا تہاکوں مبارکاں۔ استاد راشد چیلنج کر کے جتے، اتے تساں ݙاند مٹھو جتے، تہاݙا جیت ڳئے، تہاکوں ول مبارک ہووے۔ استاد وسیم، چوہدری وکیل کوں وی مبارک ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، مہربانی سائیں، اوکے، شکریہ۔ پاکستان زندہ، اوکے۔ مبارکاں بھائی استاد جی، ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی، شکریہ۔ اتے ݙاند بھائی انصر سولگی دا، شاہد سورانی دا، پارٹی راشد میتلا، عباس ریڈ۔ اتے آ ڳیا بھائی میلے دا ݙوجھا جوڑ۔ تلے ݙاند بھائی نیاز بھٹی دا آ ڳیا، پارٹی شوکت ٹانوری۔ تلے ݙاند بھائی نیاز بھٹی دا، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ۔ ݙاند بھائی شوکت ٹانوری دا پڑ تے حاضر، اڄ دے میلے دا مدعی۔ ݙاند مشر مشہور چھوٹا ٹانوری والا۔ ݙاند بھائی شوکت ٹانوری دا۔ ݙاند بھائی شاہد سورانی دا۔ ہٹا ڳئے۔ ݙاند بھائی نیاز بھٹی دا آ ڳیا۔ سوار وسیم بدھ۔ ݙاند بھائی نیاز بھٹی دا۔ ݙاند بھائی نیاز بھٹی دا ون ہو ڳیا، مبارک ہووے بھائی۔ مبارکاں بھائی شوکت ٹانوری، وسیم بدھ، چوہدری وکیل، مبارکاں بھائی، ݙاند نیاز بھٹی دا ون ہو ڳیا۔ بھٹی ݙاند جیتݨ دیاں مبارکاں سارے دوستاں کوں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ چوہدری وکیل مبارکاں، اوکے۔ پاکستان زندہ باد، اوکے۔ اوئے ݙوجھے نمبر دیاں مبارکاں۔ استاد جی خیال نال قابو کیتا کر، قابو کر کے چو۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ تلے ݙاند حاجی محمد سرہاݨی دا ݙاند، کجلا پارٹی، استاد راشد میتلا، عباس ریڈ۔ ݙاند بھئی کجلا تلے آ ڳیا بھئی، حاجی محمد سرہاݨی دا۔ پارٹی استاد راشد میتلا۔ اتے ݙاند بھئی بچو بھٹی دا، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ۔ چل، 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 لت پکڑ جا۔ سفیان سومن، سلیم ٹھیکیدار۔ ݙاند بھئی لجپال اتے آ ڳیا بھئی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی حاجی محمد سرہاݨی دا ݙاند کجلا۔ اتے ݙاند بچو بھٹی دا ݙاند لجپال۔ تلے سوار راشد میتلا، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند بھئی کجلا، اتے ݙاند بھئی لجپال۔ ݙاند بھئی کجلا، کجلا۔ یونس چھجڑا مبارک۔ چوہدری ندیم مبارکاں بھئی، ݙاند کجلے جیتن، حاجی محمد سرہاݨی دا۔ السلام علیکم۔ حاجی محمد سرہاݨی، ݙاند کجلے جیتݨ دیاں تہاکوں مبارکاں تھی ڳیاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، ݙاند تہاݙا ٻہوں بھڄدا پئے۔ اوکے، مہربانی کرو۔ ٹھیک۔ اتے ݙاند بھئی ریاض وصلی دا آ ڳیا۔ ݙاند بھئی ریاض وصلی دا، پارٹی استاد راشد میتلا، عباس ریڈ۔ پیڑ دا ݙاند بھئی ریاض وصلی دا۔ تلے ݙاند بھئی راشد ݙیہد دا آ ڳیا بھئی۔ پارٹی شوکت ٹانوری۔ تلے ݙاند راشد ݙیہد دا۔ پارٹی شوکت ٹانوری بھئی۔ استاد وسیم بدھ، سلیم ٹھیکیدار۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی راشد ݙیہد دا۔ اتے ریاض وصلی دا۔ تلے سوار استاد ندیم، اتے سوار راشد میتلا۔ تلے ݙاند راشد ݙیہد دا، اتے ریاض وصلی دا۔ سوار، سوری، سجو۔ ݙاند بھئی راشد ݙیہد دا ون ہو ڳیا۔ ݙاند بھئی راشد ݙیہد دا ون ہو ڳیا۔ مبارک ہووے استاد سجو لوہار۔ شوکت ٹانوری، وسیم بدھ مبارک۔ بھائی اقبال کالرو مبارکاں، مکمل شوکت ٹانوری دے گروپ کوں مبارکاں بھائی۔ ݙاند بھائی راشد ݙیہد دا۔ گلاباں دے رلے، جہیں سوار طاقتاں نال کم گھندا۔ جی، جی۔ واہ سجو لوہار واہ، واہ بٹیرا واہ۔ السلام علیکم۔ بھائی راشد ݙیہد، ݙاند بٹیرے جیتݨ دیاں سارے دوستاں کوں مبارکاں تھی ڳئے، پورے گروپ کوں مبارکاں تھی ڳئے سائیں، خیر مبارکاں۔ سارے دوستاں کوں ݙاند بٹیرے جیتݨ دیاں مبارکاں۔ جیویں ݙاند بٹیرے اونویں بھڄ بھڄ ݙکھائے سی۔ ٹھیک ہو ڳیا۔ تے استاد سجو لوہار کوں ڈھیر مبارکاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ او آہدن بٹیرا ݙاند ہے، بٹیرا۔ چلو استاد وسیم بدھ دے آکھݨ ݙاند سرخاب جیت ڳئے، بٹیرا کینسل اڄ توں۔ ٹھیک ہو ڳیا، پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی غلام عباس موہاݨے دا، پارٹی راشد میتلا۔ ݙاند بھائی غلام عباس موہاݨے دا، پارٹی بھائی راشد میتلا، عباس ریڈ۔ ݙاند بھائی سانول تلے۔ چوہدری ارشد دا، پارٹی شوکت ٹانوری۔ فوجی مصطفیٰ، چوہدری وکیل۔ ݙاند بھائی چوہدری ارشد دا اتے آ ڳیا بھائی۔ سفیان سومن۔ ݙاند بھائی چوہدری ارشد دا اتے۔ چھٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی عباس موہاݨے دا، اتے چوہدری ارشد دا۔ تلے ݙاند بھائی سانول، اتے ݙاند بھائی چوہدری ارشد دا۔ تلے سوار نامعلوم، اتے سوار سجو لوہار۔ لڑائی ݙاند ہوئی بھائی۔ ݙاند بھائی سانول ون ہو ڳیا۔ عباس موہاݨے دا ݙاند سانول ون ہو ڳیا۔ مبارک ہووے بھائی عباس ریڈ، راشد میتلا۔ مبارکاں بھائی صادق موہاݨہ، مبارکاں بھائی صادق موہاݨہ، مبارکاں بھائی۔ ساݙی مبارکاں۔ ݙاند بھائی سانول۔ تھیندی پئی ہے بھائی سانول دی۔ جھلیسوں ݙیکھ گھنیں۔ تیݙی کھوت ونڄیسوں ݙیکھ گھنیں۔ اور ساکوں بھلسیں نہ توں زندگی بھر، او حال کریسوں ݙیکھ گھنیں۔ روسیں توں ست پشتیں تئیں ایجھا سبق سکھیسوں ݙیکھ گھنیں۔ واہ موہاݨے واہ۔ بھائی عباس موہاݨہ مبارک۔ یار سوہݨے لڳا، یار سوہݨے لڳا۔ السلام علیکم۔ بھائی عباس موہاݨہ، صادق موہاݨہ، پورے موہاݨے برادری کوں ݙاند سانول جیتݨ دیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ پورے تہاݙے گروپ کوں مبارکاں، سارے لائق حکم تابعدار۔ ٹھیک ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ بھائی مدعی ہتھ دی کشتی، عباس ریڈ دا ݙاند کوبرا آ ڳیا بھائی پڑ دا۔ ہائی لیول جوڑ، ہتھ دی کشتی ݙاند بھائی کوبرا میزبان پارٹی دا۔ پارٹی استاد راشد میتلا، ملک یونس چھجڑا، چوہدری ندیم، ݙاند بھائی عباس ریڈ دا کوبرا اتے لڳ ڳیا بھائی۔ پڑ مالکاں دا ݙاند بھائی کوبرا۔ تلے ݙاند بھائی شوکت ٹامری دا آ ڳیا بھائی۔ ݙاند شوکت ٹامری دا، پارٹی وسیم بود، چوہدری وکیل۔ ݙاند بھائی مشر مشہور ݙاند بھائی چھوٹا ٹامری دا۔ شوکت ٹامری دا۔ ݙاند بھائی شوکت ٹامری دا تلے لڳ ڳیا بھائی۔ میلے دا ہائی لیول جوڑ۔ تلے ݙاند بھائی ٹامری والا، اتے ݙاند بھائی عباس ریڈ دا کوبرا۔ ݙاند بھائی کوبرا، عباس ریڈ دا۔ تلے ݙاند بھائی شوکت ٹامری دا، مشر مشہور ݙاند بھائی ٹامری والا۔ تلے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی شوکت ٹامری دا، اتے ݙاند بھائی عباس ریڈ دا ݙاند کوبرا۔ تلے سوار وسیم بدھ، اتے سوار راشد میتلا۔ تلے ݙاند بھائی شوکت ٹامری دا۔ مشر مشہور ݙاند بھائی چھوٹا ٹامری والا۔ ݙاند بھائی ٹامری والا۔ ݙاند بھائی شوکت ٹامری دا ون ہو ڳیا۔ ݙاند بھائی شوکت ٹامری دا، مبارکاں بھائی شوکت ٹامری، مبارکاں۔ وسیم بدھ، چوہدری وکیل، مبارکاں بھائی۔ ݙاند مشر مشہور ٹامری والا مدعی ہتھ دی کشتی ݙاند دے ون تھئے۔ ہمت دی تاں ولا گھندا۔ نعرہ حیدری۔ قتل دے تنازعے پڑھے کر۔ راشد میتلا وساخی وہاوݨ تیݙا کم۔ پچھے ݙیکھسوں کیڑھا راہ منگدے۔ اوہ کیساں لوک جنونیاں، پڑ ساݙے کول بنا۔ راشد میتلا تیرا کم نہیں۔ کہوں کہوں کہیں نہیں۔ ہݨ چپ کی میں بیمار میں ہے، لعنتی مخبر لوک آہدن، نہ دشمن ہے نہ یار۔ ہتھ آ کے چمدا ہا۔ سنگتاں دی مگر قطار ہاسے۔ کئی بلبل نغمے ڳاندے ہن۔ باغاں دی مست بہار ہاسے۔ اڄ راشد میتلا مڑکا مڑکا تھی ڳئے ہیں، کل یار تے ڳل دا ہا۔ شوکت ٹامری مبارکاں۔ بنی ہوتی ٹامری۔ نسلی اصل توں ہوے گا پوزے دے اساں بھنی ہݙی پسلی۔ السلام علیکم۔ بھائی شوکت ٹامری، سلیم ٹھیکیدار، استاد وسیم بدھ، ریاض پاݨی والا، سارے دوستاں کوں ݙاند چھوٹے ٹامری والے جا مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ مدعی ہتھ دی کشتی ݙاند کلیئر ون تھی ڳیا، ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ انشاءاللہ ول جیڑھا دوست جو سی ݙاند حاضر کھڑے تلے۔ پاکستان۔ ݙاند بھائی مہر خورشید دا پٹی تے حاضر۔ ݙاند بھائی مہر خورشید دا۔ استاد خورشید ݙاند تیݙا اللہ وارث چنڳی پٹی کڈھ ڳئے۔ تہاکوں مبارک ہووے، انشاءاللہ نیکسٹ ٹائم ݙاند جوڑ نال جوڑسوں۔ ٹھیک ہو ڳیا چاچا، اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ ݙاند بھئی رمضان چانڈیہ دا آ ڳیا بھئی، رمضان چانڈیہ دا، پارٹی راشد میتلا عباس رے۔ پنڈ دا ݙاند بھئی رمضان چانڈیہ دا۔ اتے ݙاند بھئی راشد کھنڈوئے دا۔ پارٹی شوکت ٹامری، وسیم بٹ، سفیان سومن۔ ݙاند بھئی راشد کھنڈوئے دا اتے آ ڳیا بھئی۔ او، او۔ ݙاند بھئی رمضان چانڈیہ دا ہٹ ڳیا تے راشد کھنڈوئے دا آ ڳیا۔ سوار وسیم بٹ۔ ݙاند بھئی راشد کھنڈوئے دا ون ہو ڳیا۔ راشد کھنڈوئے دا ون ہو ڳیا۔ مبارکاں بھائی، مبارک۔ شوکت ٹامری مبارک۔ وسیم مبارکاں بھائی۔ سارے دوستاں کوں، بھائی راشد کوں ݙاند جیتݨ دیاں مبارکاں۔ خیر مبارک، مکمل تساں میلہ جیت ڳئے تو ول مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ خیر مبارکاں، راشد میتلے دا تساں انتظار کرائے۔ تے ݙاند اپݨے فٹ رکھو، تہاکوں ڈھاوݨا ضرور ہے ہوں ہک دفعہ۔ میں آہدا راشد ہݨ ساݙے کولوں ڈیٹ گھن گھنے۔ اچھا؟ ہاں۔ چلو، اللہ خیر کرے، ایویں ڈیلی میلہ نہ ہو۔ ساری سنگت کوں مبارک تھی ڳیا۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ ہاں۔